شهري ڪوئو ۽ ڳوٺاڻو ڪوئو. ڪجهه وقت پهريون جي ڳالهه آهي. هڪ ننڍو ڪوئو هو، جيڪو شهر ۾ رهندو هو. هن کي پنهنجي دوست جي فوٽو ملي، جيڪو ڳوٺ ۾ رهندو هو. ته هن سوچيو هن وٽ وڃي هن کي عجب ۾ وجهجي. اوه، هي ڇا؟ هي جڳهه ڪيتري گندي ٿي لڳي. گند ۽ پالتو جانورن جي بدبوء اچي رهي آهي. مان جلد ئي پنهنجي دوست جو گهر ڳولي لهندس. هلو، منهنجا پيارا دوست. تون ڪيئن آهين؟ مان ٺيڪ آهيان. سوچيو تو سان هڪ دفعو ملي وٺان. تون ته مون کي عجب ۾ وجهي ڇڏيو. منهنجي هن ننڍي ڳوٺ ۾ تنهنجو سواگت آهي منهنجا دوست. مون کي خوشي ٿي ته تون شهر مان هتي مون سان ملڻ آيو آهين. مهرباني دوست، مهرباني. ٻئي دوست ڪجهه وقت ڳالهيون ڪرڻ لڳا. تون ايترو وڏو سفر ڪيو آهي نه، ٿڪجي پيو هوندين. تون وڃي هٿ منهن ڇو نٿو ڌوئين؟ تيستائين مان تنهنجي لاء ڪجهه کاڌو ٿو ٺاهي وٺان، منهنجا دوست. ڳوٺاڻو ڪوئو ٻنيء طرف ويو. شهري ڪوئو هٿ منهن ڌوئي رهيو هو. ذرا ٻڌ منهنجا دوست، مان وڃي تازيون ڀاڄيون ٿو وٺي اچان تنهنجي لاء. تڏهن هٿ منهن ڌوئي شهري ڪوئي سڄو پاڻي ختم ڪري ڇڏيو. آه! هتي ڪيترو گهٽ پاڻي آهي. منهنجي شهر ۾ تمام گهڻو پاڻي ٿيندو آهي. شهري ڪوئو ٻاهر آيو، پوري طرح سان پريشان ٿي ڪري. اچي وڃ، اسان هتي ويهي ڪري کاڌو ٿا کائون. مان تنهنجي لاء گهڻو ڪجهه وٺي آيو آهيان، ڏس. ڳوٺاڻي ڪوئي پٽاٽا، تازا بيهه ۽ گوگڙون پروسيا هئا ۽ تازو کير به. او دوست، تون ويهي ڇو نٿو رهين؟ ڳوٺاڻي ڪوئي شهري ڪوئي کي کاڌو کارايو. ڇا توهان ڳوٺ ۾ ائين کاڌو کائيندا آهيو؟ بي سوادي کاڌو، بلڪل به سواد ڪونهي هن ۾. ڳوٺاڻي ڪوئي پنهنجي دوست کي خوش ڪرڻ جي گهڻي ڪوشش ڪئي. پر هو سڦل ڪونه ٿيو. کائڻ کان پوء ڳوٺاڻي ڪوئي سوچيو ته شهري ڪوئي کي کيت ڏيکارجي. آه! هوا ڪيتري تازي آهي. مون کي ته هنن گلن مان خوشبوء پئي اچي. اري! هيء سائي شيء ڇا آهي؟ هي، هي ته تازا مٽر آهن. پوء هو ڪچري جي ڍڳ اڳيان پهتا. آه! ڪيترو بدبوئيدار آهي هي. منهنجي شهر ۾ گهڻي صفائي آهي. مان سچ ٿو چوان منهنجا پيارا دوست، مون کي هتي تنهنجي رهڻ جو طريقو پسند ڪونه آيو. تون هن طرح جو کاڌو کائيندو آهين، چيتن مڇرن جي پاسي ۾ رهندو آهين. هيء گندگي ته ڏس. تون منهنجي شهر ۾ اچ دوست، تون هن جڳهه کي ڀلجي ويندين. جي توکي کاڌو سٺو نه لڳو هجي ته مان معافي ٿو گهران پر کاڌو خراب نه هيو. هن ڳوٺ ۾ سڀ ڪجهه تازو آهي. مان چاهيان ٿو ته تون مون سان گڏ ڪجهه ڏينهن لاء شهر ۾ اچ، جيئن مان پنهنجي زندگي توکي ڏيکاري سگهان. مان توکي کارائيندس چيز، پاستا، کاڄا ۽ گهڻو ڪجهه. هي ته تمام سٺو آهي. مان ضرور ايندس. مون کي پڪ آهي توکي گهڻو مزو ايندو. ههههه. شهري ڪوئو سامان ٻڌي وڃڻ لڳو. منهنجي وڃڻ جو وقت اچي ويو آهي. مهرباني، مون کي گهڻو مزو آيو. جلد ئي شهر ۾ ملنداسين. ڪوئن هڪ ٻئي کي ڀاڪر پاتو ۽ الوداع چيو. ڪجهه ڏينهن کان پوء ڳوٺاڻو ڪوئو شهري ڪوئي سان ملڻ لاء سامان ٻڌڻ لڳو. ڪيتريون وڏيون جڳهيون آهن، چمڪندڙ گاڏيون ۽ مون کي ڪيترو سٺو کاڌو ملندو. تمام گهڻو مزو ايندو. مون کي ته هن شهر سان پيار ٿي ويو آهي. تمام گهڻو گوڙ آهي هتي. هو آخر ۾ شهري ڪوئي جي گهر پهچي ٿو وڃي. سواگت آهي، سواگت آهي منهنجا پيارا دوست، منهنجي گهر ۾ تنهنجو سواگت آهي. شهري ڪوئو ڳوٺاڻي ڪوئي کي گهر ۾ اندر وٺي ويو. هنن ٿورو وقت ڳالهيون ڪيون. جڏهن گهر جا نوڪر کاڌو رکي رهيا هئا، شهري ڪوئي سونگهي ڪري چيو. آه! هل منهنجا دوست، کاڌو تيار آهي. هل کائون ٿا. ڳوٺاڻو ڪوئو کاڌو کائڻ لاء گهڻو اتاولو هو. پنهنجو پاڻ کڻ دوست، هتي هر شيء آهي، کير، پاستا، ڊٻل، مکڻ، ڪيڪ ۽ فروٽ به. مهرباني، مان تنهنجي جيئڻ جي طريقي سان گهڻو موهت ٿيو آهيان. مان سوچان ٿو ته تو وٽ ئي هتي رهي پوان. جيئن ئي هو کائڻ لڳو، نوڪر واپس آيو. هو لڪڙيء سان انهن کي ڀڄائڻ لڳو. توهان گندا جانور! هان وٺو، هلي وڃو هتان. هل جلدي، ڪٿي لڪي ٿا پئون. شهري ڪوئي کي گهڻي شرمندگي ٿي. گهٻرائي نه دوست، جيئن ئي هو ويندا، اسان کائي وٺنداسين. انهن ٻاهر بازار ۾ گهمڻ جو سوچيو. جيستائين کاڌو کنيو وڃي. هل، مان توکي هڪ جڳهه ٿو ڏيکاريان، جتي هر طرح جو کاڌو ملندو آهي. ڇا؟ هو ڇا آهي؟ هيء هتان جي سڀ کان مشهور دڪان آهي. انهن رستي ۾ هڪ ٻليء کي ڏٺو، جيڪا تيزيء سان انهن طرف ڀڄندي پئي اچي. جلدي، وڃ! هو، هو ڇا هيو؟ منهنجو دل زور زور سان ڌڪ ڌڪ پيو ڪري. اها هڪ وڏي ٿلهي ٻلي آهي ۽ هوء هڪ منٽ ۾ هلي ويندي. بس چپ رهه. ٻليء جي وڃڻ کان پوء هو هڪ ڊپارٽمينٽ اسٽور ۾ ويا. ڳوٺاڻي ڪوئي ڪجهه عجيب شيء ڏٺي. هي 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 ڇا آهي؟ ڌيان سان، هي ڪوئن جو پڃرو آهي. ڪوئن جو پڃرو ڇا ٿيندو آهي؟ هو، مان توکي سمجهائي نٿو سگهان ته هي ڇا آهي، پر تون جيئن ئي اندر رکيل شيء کي پڪڙيندين تون اندر وڃي ڦاسي ويندين، وري ڪڏهن ٻاهر ڪونه ايندين. لڳي ٿو مون کي دل جو دورو پئجي ويندو. هي منهنجي لاء گهڻو وڌيڪ ٿي رهيو آهي. هونء به هي ايترو خراب به ڪونهي. بس توکي ٿورو ساوڌان رهڻو پوندو. منهنجا دوست، بس گهڻو ٿيو. هي ڀڄڻ ۽ ٽپڻ هتي هتي ۽ ڊڪندو رهڻ ۽ ڊڄندو رهڻ. ڪن کولي ٻڌي ڇڏ، مان ان لاء هتي ڪونه آيو آهيان منهنجا دوست. مان سوچي ورتو آهي، مان پنهنجي گهر واپس وڃي رهيو آهيان. اتي ڪيتري شانتي آهي. هنن سڀني لاء مون کي معاف ڪجي دوست. مون کي پنهنجي کيت ۾ وڃي ڪري تازو کاڌو کائڻ گهڻو پسند آهي. مان هتي رهي ڪري پنهنجو وقت خراب ڪري ڇڏيو. عيش و آرام جي پٺيان ڀڄڻ کان سٺو آهي ته اسان پنهنجي زندگي سٺي نموني ۽ سادگيء سان گذاريون. ۽ ننڍو ڳوٺاڻو ڪوئو گهر واپس هلي ويو ۽ پنهنجي باقي زندگي اتي ئي رهڻ لڳو.